ہیلو، کیا ہے یار؟ پنج ݙیہاڑے بعد اڄ فون کیتے توں۔ ہک تاں نہ توں میکوں اپݨی شکل ݙکھیندیں۔ شاہد، اوئے شاہد۔ جی جی ابا۔ وے پترا، کیا پیا کریندیں؟ جیرھے ݙیکھو فون لڳا پئے، جیرھے ݙیکھو فون۔ او کیکوں فون کریندیں او؟ پیو تیݙا گھر اچ ہے، ہیندے نال ٻہہ تے تاں حال حوال ونڈیندا نوی۔ فون تے پتہ نہیں کیرھے پیو کوں ڳالھیں کیتی پیا رہندیں۔ اوئے ابا، یار دوست ہن ابا، انہاں نال ڳالھ کرݨی ہوندی ہے نا۔ ہاں بابا، ساݙے کنوں تاں یار دوست ہی چنڳے۔ ہاں، پیو ماء سݙے ٻیٹھا، سݙ مار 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 تے ساݙے سنگ سک ویندن، پر یاریں the phone آوے، جوان ایویں بھڄدے جیویں ایویں آ کہیں مرچیں دی چونڈھی ݙے ݙتی ہئی۔ اوئے ابا، توں میکوں جیڑھے ٹائم سݙیندیں، میں ہوں ٹائم تاں بھڄ تے آ وینداں۔ کیرھے ݙیہاڑے بھڄ تے آ ویندیں؟ اٹھ اٹھ سݙ مرینداں تے ولا کن تیݙے آواز پمدی ہے۔ نہ کہیں ویلے لکڑیں کنے ٻیٹھیں، کہیں ویلے چلھے تے ٻیٹھیں، جیرھے ݙیکھو ایہو کن نال فون لڳا پئے، ایہو تیݙا کن نی پکدا۔ ہوں یار نال میݙی ڳالھ تاں کروا۔ اوئے نکما تیں ڳے چندرا بیکار۔ ابا، میݙے یار دے بارے ایہو جہی ڳالھ نہ کیتی کر۔ ہاں، پیو ماء دے بارے لوک ڳالھیں کرن پئے، یار دے بارے ڳالھ نہیں سݨیندی، ہاں۔ اچھا اچھا ابا، کیا ہے ہݨ کم ݙس میکوں۔ او ونڄ لکڑیں ٹک ذرا سل، اوݙوں ݙیکھ پالا پیا کھڑے۔ چلو رات کوں لکڑی ٻال تے ٻاہسوں۔ اے کر تے میں ویندا پیاں تیݙے مامے دے گھر۔ او تیݙے شادی دے ݙیہاڑے واسطے آکھݨ ویندا پیاں۔ ہݨ میں اونکوں آکھاں بابا شادی اوندی ݙے ساکوں۔ ٹھیک ہے؟ اوئے ابا، اتنی کیا جلدی ہے حالی میکوں شادی؟ ہاں، صحیح ڳالھ ہے، اتنی کیا جلدی ہے تیکوں، ہاں؟ وے اپݨی عمر ݙیکھ ہݨ کینجھرا تھیندا ودیں، ہݨ تاں میں کنوں وݙا تھی ڳئیں۔ مہربانی کر، اے ہݨ چوچلے موچلے کھیݙاں چھوڑ تے اصل زندگی والے پاسے آ وے پترا۔ اصل زندگی ایہا ہوندی ہے۔ ٹھیک ہے؟ چلو چلو، ٹھیک ہے۔ میں اکھیں موٹ ویساں، ولا کریسیں شادی۔ اچھا اچھا ابا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل چل۔ ہاں، ہاں۔ ونڄ لکڑیاں کٹ تے میں مامے تیݙے دے گھروں تھی آواں۔ اچھا اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے ابا۔ اوئے ابا، کیہو جہے موقع تے آ ڳئی۔ نمبر ہی پاور آف کر ڳئی ہے۔ گھر دے سارے کم تاں میں کرینداں، ٻیا کوئی ہے؟ آکھیم ابے کوں، ابا ہک نوکر کھڑا ڳئن۔ کہنا سی توں نوکر ہیں، ساکوں نوکر بݨائی ودے، ٻیا کیا ہݨ۔ گھنو، کپݨ گھا آیا میں تے پلی گھر رکھی آیا۔ اچھا۔ السلام علیکم۔ بس تہاݙی یاد آندی پئی ہے، میرا دل کیتے تہاݙے نال ڳالھ کراں میں۔ اے دل کریندے بس تہاݙی آواز سݨی رکھاں، سݨی رکھاں، سݨی رکھاں، اتنی آواز تہاݙی مٹھی ہے۔ اچھا۔ سارا ݙینہہ گزر ونڄے پر فون نہ بند تھیوے۔ میری جدائی ہݨ تہاݙے کولوں برداشت نہیں تھیندی پئی۔ پر ہک کم کرو نا، تساں بس رشتہ ہی گھن تے آ ونڄو۔ میں اپݨے ماء پیو کوں بھیڄاں تہاݙے کنے؟ بس نہ ول ہک ٻئے نال فون تے ڳالھ تھیسی نہ کجھ، بس ہر ویلے کٹھے رہوݨے، کٹھے رہوݨے، کٹھے رہوݨے۔ او یار، پتہ کیا ہے، میکوں آندی ہے شرم حالی۔ میں اپݨے ماء پیو نال حالی ڳالھ کیتی کائنی۔ ہاں نا یار، چنڳا نہیں لڳدا۔ بھئی ٹھیک ہے یار، توں لڑکی تھی تے منا گھدی، پر اچھا میں ڳالھ کریساں نا میں انہاں دے نال۔ ہاں ہاں ہاں، اچھا۔ ٹھیک ہے نا یار، میں وی ڳالھ کر گھنساں شادی دی۔ ہاں تے ٹھیک ہے نا یار۔ اچھا، بس تساں شادی دیاں تیاریاں کرو، اساں وی شادی دیاں تیاریاں کریندے پیوں نا یار۔ ہاں۔ ہاں، کیندی شادی دیاں تیاریاں پیاں تھیندن وت؟ او ابا، او میرے یار۔ کیا ہی؟ دمہ ہی؟ ہاں وے نامرادا، میکوں کیوں ان ذلیل کیتی وے؟ میں تیکوں سویر دا بھیڄے، ونڄ گھاہ کپ آ، مال بکھا کھڑے۔ تیݙا مکالا ہے، اے کیڑھے پیو نال لڳا پئی آ، کیڑھی ماء نال لڳا پئی فون دے اتے؟ اے کیندی شادی پیا کرویندی؟ اوئے ابا، میرے یار دی شادی ہے نا، ہاں۔ تے بھلا او میکوں آکھے توں چار پنج ݙیہاڑے پہلے آ ونڄیں۔ کیوں؟ شادی دا تیار ہے، میں تو میرے یار دی شادی جو ہے، ہاں، میں بھلا پہلے نہ ویساں۔ شادی ہے یا توں نہ سلا لڳدی؟ اوئے یاریں دی شادی تے عین ٹائم تے ونڄیندے۔ سدھی ڳالھ ݙس میکوں بندے دا پترا، اساں پراݨے زمانے دے لوگ ہیسے، سارا کجھ سمجھدوں تہاݙیاں بدمعاشیاں۔ توں کیا سمجھدی میکوں کوئی پتہ کائنی؟ میں ٻڈھڑا کیا تھی ڳیاں، میں ہر شے سمجھداں۔ اوئے نامرادا، تیݙی ڳالھ مامے تیݙے دے گھر چلی پئی ہے، بلکہ او شادی دے ݙیہاڑے ہݨ رکھیندے پیوں۔ تیݙا مکالا ہے کہیں ماء نال لڳا پئی۔ اوئے ابا، کہیں نال کہیں لڳا پیا۔ یار دوست نال بندہ ڳالھ نہ کرے ہݨ۔ اوئے کیڑھا مردار یار ہے خبیث، او لعنت پوے منہ کوں، جیڑھا 24 گھنٹے نہ اوندا فون بند تھیندے، نہ اوندا ساہ بند تھیندے۔ او موت تھݙے، اوندا پیو ماء کوئی کائنی۔ او چندرا سارا ݙینہہ دا تئیں آوے۔ ہاں، توں وے آوارہ کینوی، تیݙے پچھوں ہک ٻڈھڑا پیو ہے، پچھوں اے ٹٻر مال دا کھڑے، اوندا گھاہ کپ تے انہیں کوں سٹ، شام کوں کھیر کیا ݙساں، کیا کھیر پیسے؟ اے ابا، ٹھیک ہے ابا۔ کیا پیسے کھیر؟ اچھا، ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، توں ٹھیک ہے دا پترا۔ توں ڄل، میں گھاہ کپ تے آندا میں۔ ایہو میکوں ہک ݙے ہاوے، ایہو میکوں ݙے ہاوے۔ اچھا ابا، توں ڄل بس، میں کیڑھا بھونڈڑ دا پتر ہے ذرا۔ ابا، تیکوں میں کئی دفعہ آکھے، میرے یار دے بارے ڳالھ نہ کیتی کر ایہو جی توں۔ یار دے پاسے ڳالھ نہ کیتی کر۔ نامرادا، وے بندہ بݨ، وے بندہ بݨ ونڄ۔ جیلے میں اکھیں نوٹ کیوم نا، ولا تیکوں راہ نی لبھݨے کتھاؤں دا۔ کاں ٹھونگے مریسن، کاں۔ وے ابا، توں کاں کنوں گھٹ ہی، ٹھونگے ماری ویندی میکوں۔ وے نامرادا، جے ایہا میݙی کاں کاں نہ ہووے، تاں توں پتہ نہیں لوکیں دیاں کندھیاں ترپ ونڄے۔ اللہ، اللہ۔ کاں کاں بند جیلے تھیندی پئی ہوسی، تے تیݙی ٹاں ٹاں شروع تھی ویسی۔ اچھا، اچھا، ابا، ڄل توں ڄل۔ میں گھاہ کپی آندا، ڄل۔ جلدی گھاہ چا تے آ، نہ تاں اتھے ہی کر۔ اچھا، اچھا، ڄل، ڄل۔ میں چا تے آیا ہم تیݙی طبیعت بݨاوݨ کیتے۔ اچھا، اچھا، ڄل، ڄل، چئی آندا۔ نامرادا۔ چئی آندا، چئی آندا گھاہ۔ ہک تاں ابا میرا وی میرا پیچھا ودا کریندے۔ جتھاں میں فون چھوڑدا، اتھاں ہی پڄ ویندے۔ میں کراں تاں کیا کراں ہیندا؟ پتہ نہیں، کیمرہ لوائی ودے میرے پچھوں، کہیں کوں پتہ لڳ ویندے اتھاں ہوسے۔ ڄل وے ہݨ گھاہ کپ، نہیں تاں ولا تیکوں 1.5 گھنٹے دا خطاب ٻیا سݨنا پئے ویسی ابے دا۔ ادا جیوݨ خاں ٻیا سݨاوے ہا۔ آ خوش وسے کوئی بابا، تیکوں جوانی چئی ودی ہے، ہائے۔ ہاں۔ اچھا ڳالھ سݨ ادا، بھتریجے تیرے دی کریندا پیا شادی۔ ہاں، تے ولا توں جیڑھے نا ونڄی کݙاہیں نہ، ولا متاں آکھے جو میکوں کانڈھا نس ݙتا۔ ہݨ نال تیکوں کانڈھا وی تھی ڳیا، تے بس بھتریجے دی شادی توں سنبھریسیں۔ ہاں، دیگے والے نال اڳوں پچھوں تیکوں پتہ ہے، اے سیاݨا سمندرا بندہ جیڑھا ہے نا، جیڑھا کھڑا ہووے نگرانی تے، ولا سامان ایݙے اوݙے نہیں تھیندا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، اڄ میرے خیال ہے دھاتی ودو۔ واہ واہ، سی دا خیال کیتا کر، حالی نہ دھاتا کر۔ اللہ دا بندہ، ایویں ٹھڈ لڳ ڳئی تاں ایندے آکڑے پئے ہوسوں۔ اچھا۔ بابا، جوانی تیݙی چھلکدی ودی ہے۔ جیویں پیا، جیویں پیا۔ اللہ تیکوں خضر دی عمر ݙیوے۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، طبیعت ٹھیک ہے؟ خالی تساں میکوں فون کر کر کے بس دلاسا ݙتی رکھسو۔ تے میں ہݨ ہک فیصلہ پکا پکا کر گھدے، بلکہ گھر والے کول منوائی گھدے وی۔ میں انہاں کوں آکھے، میرا بھرا وی راضی تھی ڳئے، امی ابو وی راضی تھی ڳئے۔ اچھا۔ تے تساں بس اپݨے امی ابو کوں آکھ کے نا رشتہ ہی گھن آؤ، بس ڳالھ ہی ختم کرو۔ توں اپݨے بھرا نال ہی ڳالھ کر گھدی، ماء پیو نال ہی ڳالھ کر گھدی، کیا آہدن؟ میں بس اپݨے بھرا کوں، امی ابو کوں راضی کر گھدے میں۔ ہک دفعہ تساں آ ونڄو، امی ابو تہاکوں مل گھنسن، میرا بھرا وی تہاکوں ݙیکھ گھنسی، ملاقات تھی ویسی تے بس ول تساں اپݨے امی ابو کوں گھن تے آ ونڄو رشتے واسطے۔ میکوں ݙیکھݨ چاہندن تے میکوں ملݨ چاہندن۔ اچھا، توں وی ملݨ چاہندی؟ او یار، میں وی تیکوں ݙیکھݨ چاہنداں، تیکوں ملݨ چاہنداں میں۔ میں ہک منٹ نہیں رہ سڳدی تہاݙے بغیر، تے تساں میکوں نویں نویں ڳالھیں کیتی پئے وے کہ اتنے ݙینہہ لڳسن، اتنے ݙینہہ لڳسن۔ بس میں کجھ نہیں ڄاݨدی، تساں بس رشتہ گھن تے آ ونڄو، میکوں نہیں پتہ۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے یار، ٹھیک ہے، میں آمداں۔ میں اپݨے ابے نال ڳالھ کر تے نا، میں اڄ شام کوں ہی نکلداں۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے یار، تیرا بھرا تے میکوں چا ویسے اݙے توں۔ میکوں پتہ کیویں لڳسے؟ اچھا، ہیں نمبر توں میکوں کال کریسو۔ چلو، چلو، اوکے تھی ڳیا۔ اوکے تھی ڳیا سئیں، اوکے تھی ڳیا۔ I love you too. ابا۔ جی سئیں، میݙا پتر، خیر تاں ہے؟ میں تہاݙے نال ہک ٻہوں ضروری ڳالھ کرݨی ہے۔ اچھا، توں وی ضروری ڳالھ کرݨی ہے؟ او ابا۔ کرو سئیں۔ ابا، میں نا کراچی ویندا پیاں اڄ۔ او خیر ہی ہووے سئیں کراچی دی۔ او تیݙی شادی ڳݨی کھڑوں۔ وے توں کراچی ویندا پئیں؟ ابا، او میں ہک یار کوں میں کیتم فون، ہونکوں ولا میں ݙسیم میݙی شادی ہے۔ او ولا میکوں آکھے، میکوں کانڈھا ݙیوݨ کیتے تیکوں کراچی آوݨا پوسے۔ جب تک او میݙا گہرا دوست ہے اور میں ہونکوں کانڈھا ݙیوݨ کیتے نا کراچی میں ݙیکھا ویندا پیاں اڄ۔ اوئے پترا، اے کینی تھیندا ایویں، تیݙی شادی ڳݨی پئی ہے تے توں رولے تے ودیں۔ بھئی اڳے زمانہ ہوندا ہا جو کانڈھا پڄاوݨ ویندے ہن۔ ہݨ اے بھا لڳے جیڑھی او توں ہتھ اچ چائی ودیں، موبائل ہیندا دور ہے، ہیندے اچ سٹ اپݨا کانڈھا اوں کنے، بلکہ اوکوں خود فون کر ݙے، بابا کانڈھا تھی ڳیا۔ اوئے ابا، او نہیں منیندا پیا نا۔ تے نہیں منیندا، بھا لا اوندے سر کوں، آوے تے بھاویں نہ آوے۔ نہ، نہ ابا، ایہو جہی ڳالھ نہ کر توں۔ ہاں۔ ہوندی شادی دے اتے میں ڳیام، تے ہݨ میݙی شادی دے اتے لازمی امسے او۔ ہاں سئیں، وٹا سٹا کیتی کھڑیں۔ توں ہوندی شادی تے ڳیا ہاویں، تے او تیݙی شادی تے اوسے۔ ابا، میں تیکوں ݙسیندا پیاں، میں اڄ کراچی ویندا پیاں۔ میں تیاری شیاری کریندا پیاں۔ تے بس ݙو ݙیہاڑے دی تاں ڳالھ ہے، ݙو ݙیہاڑے بعد میں واپس آ ویساں۔ وے میݙی ڳالھ سݨ، سادے لوگ ہیسے، آہدن گھوٹ سوݨے والے کوں ٻاہر نہیں کڈھیندا۔ سݨی، حالانکہ ہوندا گناہ ہے، لیکن کیا کروں، اے ریت رویت اچ کھڑوں اساں وی۔ اچھا، اچھا، ابا، ٹھیک ہے، بہرحال میں تیاری کر تے نا، میں اڄ ہی ویندا پیا میں کراچی۔ میں تاں ݙسیندا پیا تیکوں، ہاں۔ ہاں، وے صدقے جاواں، وے کجھ خیال کر، وے نہ کر تک تک۔ ہاں، انہیں میکوں آکھیا کہ میݙا بھائی تیکوں گھنݨ کیتے امسے۔ اے تساں میکوں کتھاں کر گھن آئے سے؟ اے تاں بالکل ویرانہ ہی ویرانہ ہے تاں۔ او ویرانہ کائنی سئیں، او ایݙے ہے نا، بھیݨ میݙی ایݙے ٻیٹھی ہے۔ اچھا۔ ہاں، ہاں، ہاں۔ سامان جیڑھا آکھیا ہس او۔ او ہاں، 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 اے سامان۔ زیور شیور سارا کجھ؟ جی، جی، زیور وی ہن، پیسے وی ہن۔ اچھا، اچھا۔ ہاں۔ ادی، ادی آ، تیݙا عاشق آ ڳئے۔ اتھے ہی رہندے وے تساں؟ جی، جی۔ اے کیا ہے؟ اے تیݙے ݙسے نوں کیا ہے؟ ٻدھ وے کوں پہلے۔ اے او گولی ہے، جیڑھا کھا گھندے، ولا او ٻی گولی کھاوݨ دا کائنی رہندا۔ میݙی ڳالھ سݨو سئیں، او تساں ہونکوں تاں سݙو نا تساں۔ میں ہوں نال ڳالھ کرݨی ہے۔ ہونکوں وی سݙ گھندوں، پہلے ٻدھ تاں گھنوں۔ اے پکڑ یار۔ بھائی جان، میݙی ڳالھ تاں سݨو۔ تیݙی ڳالھ سݨ گھندوں، تیݙی ڳالھ سݨ گھندوں۔ ٻدھ وے، رومالے نال ٻدھ۔ میݙی ڳالھ تاں سݨو لالا جی، میں ٻہوں شریف آدمی ہاں سئیں۔ میں تہاݙی بھیݨ نال محبت کرینداں، او وی میݙے نال محبت کریندی ہے سئیں۔ اساں وی شریف ہیسے۔ اساں ݙوہیں سئیں فون دے اتے ڳالھیں کریندے ہاسے گھنٹہ گھنٹہ۔ تے مہربانی کرو سئیں، میکوں کجھ نہ آکھو سئیں۔ تساں ہونکوں تاں سݙو تساں۔ اساں وی شریفے کوں ہی پھسیندے سے، کیوں کہ اساݙی بھیݨ جیڑھی ہے نا، او ہک قسم دی کنڈی ہے۔ اساں اوکوں استعمال کر تے ڳالھ کرویندوں، ولا او سݙیندی ہے تے اڳلا کم ولا اساݙا ہوندے۔ کیا؟ ایندا مطلب ہے تساں ڈکیٹ ہیوے؟ ڈکیٹ سے۔ میݙی ڳالھ سݨو سئیں، میں ٻہوں غریب آدمی ہاں سئیں، میکوں معاف کر ݙیو، میکوں چھوڑ ݙیو سئیں۔ تساں میݙے کولوں پیسے وی گھن گھنو، میݙے کولوں اے زیور وی گھن گھنو، میݙے کنے جیب وچ پیسے ہن، او وی گھن گھنو، میکوں چھوڑ ݙیو سئیں، میکوں اللہ دا واسطہ ہے، میکوں چھوڑ ݙیو۔ اے سارا کجھ گھن گھنسوں، ہوں کنوں بعد فون کر پچھی تے 2 کروڑ روپیہ ݙے ونڄن تے تیکوں چھڑوا ونڄن۔ 2 کروڑ روپیہ؟ جی ہاں۔ سئیں، بس غریب آدمی سے سئیں، میکوں معاف کر ݙے، میکوں کرے۔ پہلے کینا سوچݨا ہاوے، جیسے کال کرݨا ہاوے، ہوں ویلے کینا سوچݨا ہاوے، غریب ہم۔ اوئے ہوئے، ہیں چھوہر دا پتہ نہیں بݨسے کیا۔ ہاں، شادی سر تے آ ڳئی اے۔ اے لکڑیں میکوں ٹکݨیاں پئے ڳن۔ ہݨ ٻڈھیپے ساݙے کنوں لکڑیں ٹکیجن؟ ݙوجھا ݙیہاڑا ہے، اوندی کوئی خبر ہی کائنی۔ ولا اے کائنی جو فون چا کراں تے ݙساں چا پیو ٻڈھڑے کوں۔ چل اے موبائل کڈھ۔ موبائل کڈھ تے فون کر۔ او سئیں ساݙے کنے کجھ کینی، یقین کرو سئیں، اساں غریب آدمی سے۔ تہاݙے کنے کجھ کینی، جیلے فون تے ماں نال ڳالھیں کریندو، ہوں ویلے تاں وݙیاں وݙیاں ڈینگاں مریندو۔ اساݙے مربعے ہن، اساݙے کنے بینک بیلنس ہے، اساݙے کنے گاݙیاں ہن، اتھاں آ تے ولا ہینگڑی نکل ویندی ہے جو اساݙے کنے کجھ کینی۔ چل فون کڈھ، فون کڈھ ایندی جیب وچوں۔ او تاں سئیں میں فون تے جیویں آہدا ہم سئیں، میری ڳالھ سݨو سئیں، میرا پیو غریب ہے سئیں، اساݙے کنے کجھ کینی، یقین کرو، میں ایویں پھوت مریندا ہم۔ نمبر ݙس توں، پھوتی دا پترا۔ نمبر، اے جیڑھا نمبر کھڑے وے نا جی اتلا، ایہو نمبر میرے پیو دا وے۔ وے اے کیندا وت فون آ ڳئے؟ وݙی حیاتی ہے بابا، آ ڳئے ہیندا فون۔ ڳالھ ویندی پئی ہے، ڳالھ کر، ڳالھ کر۔ اے پکڑ۔ ہیلو، ہاں میرا پتر۔ اوئے ہیلو دا پترا، تیݙا پتر میری قید اچ ہے۔ شیدی، 2 کروڑ روپیہ ݙے ونڄ تے ہونکوں چھڑوا ونڄ۔ کیا؟ 2 کروڑ؟ اوئے سئیں، میں تاں غریب آدمی ہاں، میں کتھوں ݙیساں 2 کروڑ؟ ہیلو؟ Hello, hello? اوئے بند ہی کر ڳئے وے۔ پتر شیدیا، توں تاں کراچی ڳیا ہوئے تے کتھاں ونڄ پھسی وے؟ اے کون ہے؟ 2 کروڑ میں کتھوں ݙیساں؟ اوئے ایہو مال ہی ویچاں، گھر ویچاں، ول ہی 2 کروڑ پورا نہیں تھیندا۔ اوئے اللہ سئیاں، توں کوئی مدد کر۔ کون تھی سڳدے ہن؟ ہݨ میں کتھاں فون کراں؟ ہݨ کیا کراں؟ کیکوں آکھاں؟ میݙے پتر دا کیا بݨسے؟ 2 کروڑ تاں میں سارے جہان کنوں منگاں تاں ولا ہی میݙے کنوں نہ بݨسے۔ لڳ پولیس کوں آہداں تاں متاں میݙے پتر کوں نہ مار گھتن۔ اوہ، پتہ ہے ہنیں the phone ہے۔ ہک ہنیں the phone ہے۔ ہیلو۔ ہاں، پیسے دا بندوبست تھئے؟ جی، جی سئیں، او سئیں، میں غریب آدمی ہاں سئیں۔ میں کنے 2 کروڑ کتھوں آیا؟ ساݙے کنے تاں ہک ٹائم دی روٹی ہے تے ہک ٹائم دی کائنی۔ میں تیکوں تیݙے پتر نال ڳالھ وی کرینداں، تے توں اگر پیسے نہ ݙتے تاں تیݙے پتر دے ٹوٹے ٹوٹے کر تے اتھیں دفنا ݙیساں میں۔ اے کنے ڳالھ کر۔ ابا، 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 میکوں چھڑوا گھن انہاں کنوں، ابا، ابا، اے میکوں مار ݙیسن، ابا۔ اے میرا پتر، اوئے، اوئے، کجھ نہیں تھیندا، کجھ نہیں تھیندا۔ ابا۔ ہاں، سݨ گھدی، پیسے دا بندوبست کر، تے ٻیا فون میں تیکوں بعد کریساں کہ کتھاں چا تے آوݨا ہے۔ ہیلو، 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 بند کر ڳئے یار۔ اللہ سئیاں، توں میرے پتر دی حفاظت کر۔ اے کیڑھی مصیبت اچ پھس ڳئے یار، غریب بندے سے۔ میں تاں ہوندی شادی کیتی کھڑیا، وئی کوں آکھیم پتر کوں، اوئے پترا، اے سونے دے جانے ہوندے، ٻاہر نہیں نکلیندا۔ ٹھیک ہے، ویسے ہی ہݨ کیڑے ونڄاں؟ یقین کرو سئیں۔ اوئے چپ کر۔ میرے خیال ہنیں دی کال ہے۔ ہیلو۔ ہاں، پیسے دا بندوبست ہے؟ اوئے میرا پترا، میں کیا کراں، ݙاڈھی کوشش کیتی ہے۔ اچھا، تے تیکوں ایویں سمجھ کائنا آمسے، جے تک توں پتر دیاں آوازاں کائنا سݨسیں نا مار کھاوݨ دیاں، او تک تیکوں عقل کائنا آمسے۔ میں کنے پیسے کینی، ہݨے تیکوں ݙسیندا پیسے کیویں کینی۔ یار، ابا! ابا، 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 میکوں بچا گھن۔ ابا، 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 میکوں مار ݙیسن، ابا، ابا، میکوں بچا گھن۔ ابا، ابا، میکوں بچا گھن۔ سݨدا کھڑیں آوازاں؟ اگر تیں پیسے نہ ݙتے تاں ول توں پتر دا مریا ہویا منہ ہی ݙیکھسیں۔ معاف کریں میرا پتر، تیرا پیو تیکوں نہیں آزاد کروا سڳیا۔ میں کتھوں آناں 2 کروڑ روپیہ؟ تیکوں رکیندا ہاں وے، اوئے کہیں نال فون تے ڳالھیں نہ کیتیا کر۔ اے جیڑھے چوری چوری فون، کئی ویلے اتھاں فون ٻیٹھا کریندی، کئی ویلے اتھاں فون کریندا ٻیٹھی۔ تیکوں آکھیا ہم وے میݙی ڳالھ تاں کروا، اوں ویلے آہدا میݙا یار ہے۔ اوہے لوک ہن جیڑھے تیکوں یاری دا جھانسہ ݙے تے اغوا کر گھدے نے۔ اے سچ آہدن، جیڑھا پیو ماء دا آکھیا نہیں منیندا، پچھے ذلیل تھیندے۔ کیا بݨسے؟ اللہ سئیاں، توں کوئی مدد کر میں غریب دی۔